سلام، برنامه‌ریزی کردی بر مسافرت؟ واقعیتش خواستم برنامه‌ریزی کنم، برم مسافرت. گئتدیم ائوه، هه، سالدیم، چیخدیم، گؤردوم راست گلمیر. یعنی چی سالدیم، چیخدیم، دیدم؟ سالدیم، چیخدیم، ببین، انگار انداختیم، در آوردم، دیدم نمیشه بریم مسافرت. چی انداختی، در آوردی؟ بابا، پوخ پوخا دیمیشدی ائوده. پوخا چیه دیگه؟ بابا، پوخ، اینم انگار قوهه، اینم قوهه، خب، انداختی رو آسمون، خورده به همدیگه، پراکنده شده، راست گلمه‌دی گلم. وا. راست یئمه‌یی ده، نه ائله‌ییم الان من؟ وا. یعنی چی این قوهه اینم قوهه خورده به هم؟ بابا، آرا قاریشیب، خب، مسه بیتمیشدی. می‌دونی یعنی چی؟ نه. آرا قاریشمیشدی. وسط، داخل خونه به هم خورده بود. مذهب گم شده بود. هیچ کس هیچ راست یئمه. سمت راست رو نمی‌خوره. مسافرت به هم خورد. آها، سمت راست رو نمی‌خوره که ما بریم مسافرت. بابا، او راست یئمه اون نیست که سمت راست رو، کی سمت راست؟ بابا، راست، گمینی باشا سال.